كل بنات دير لها هكذا وهكذا باش تشوف الطفل نتاعهم مقيقين لا يديهم الروميات يديروا هكذا وهكذا. كي يجوزوا الوقت نتاع العربيات هما يديروا هكذا هكذا وبلا لا غير دير هكذا باش تشوف لما كانش القبل ولا السبان. كي وصلت الحسيبه قالت لها غونت، قالت لها نو ريغارد. ستي ما كملتش فطورها، في الطريق كانت تاكل الفاكهه نتاعها، طاشات ربتها وحسيبه ما تحبش نقولوا لي زغاب سون سال، نحت لها ربتها. Elle faisait du latin, elle faisait de l'arabe littéraire, du français et de l'espagnol. حسيبة étudiante بنت بشاخة ميليتانت تروح تماك سي با نيمبورت كي. المديرة عيطت لها قالت لها سرقتي الكامي نتاع حبيبتك. حسيبة قالت لها استناي انا رحت توت شويت نعيط ليما توت شويت. حسيبة قالت لها دين واحد جوزي لي في المجلس التأديب. الغد من داك جات هي دخلت المسجد والمديرة عيطت لها. On a retrouvé la broche. Ça y est, le problème est réglé, tu vas dans la classe. قالت لها non. بهدلتيني dans la classe, madame la directrice. Nous, on n'est pas des voleurs, mais les Français sont des menteurs. Alors vous venez en classe le dire. Aussi une belle fille, intelligente, elle était lycéenne, elle est issue de bons milieux, bien éduquée, qui a tout donné à la révolution. C'est un peu العذراء. وهذيك المربيه كانت تحب حسيبه بزاف بزاف وحسيبه تموت عليها. واحد النهار جات الجزائر ملحفه قالت لها ما نروحوا نشرو غو ميشلي. كنا نسكنوا في الشان مانوف. خدات البوس صابت ان بتي جون هوم قاعد قالت له جون هوم لوفي-vous laissez la dame s'asseoir. قال لها qu'est-ce que vous occupez des arabes. قالت له c'est arabe c'est ma grand-mère. قال لها pardon vous êtes blonde. قالت له oui je suis blonde mais ma grand-mère elle est noire. لو جون هوم حبط. حسيبه قريب ولد في البوس. Par ses voyages d'études que Hassiba a découvert la France, l'Italie, l'Espagne, l'Allemagne. Et elle a fait l'Algérie. Elle a été dans le sud et elle avait mangé des sauterelles grillées. À l'époque, كي جات قالت لها يا ماما هذوك لي سوتريل كولي كاو كل عام تطلع الشلف يديروا لها فيشتا هي جات حسيبه هي جات حسيبه هي جات حسيبه. وحسيبه كانت تحب الحيوان وكان عندها une petite brebis. Elle dansait très bien. كي تحكم لك هذاك الفونارا وتشطح لك بال على فاضله جزيريه ولا مريم فكايه ليبوك ولا دير لها لا ميوزيك اسبانيول. كانت تموت على لا ميوزيك اسبانيول باسكو elle a été très touchée par le franquisme. Elle fréquentait le Dounia Z avec ma mère. À l'époque, le Dounia Z, on donnait des pièces de théâtre en arabe, on donnait des films, وكانت تخرج بزاف بزاف مع يما تهدر بالواه. حنا نقولوا هي تقول. الوغ كي تشوف بلوندا شابه عينها زرقاء تقول لك وتقول يا حوجي. كانت تهدر الشلفيه. كتبت عليها قصة قصيرة سميتها لا كولومب. كي بحال حسيبة مبوعلي جات في حمامة وهذيك الحمامة كل ما تسمع ناس يقولوا حاجات ماشي مليحة للثورة ديك الحمامة تبدا تبكي. Voyage d'études 1953. C'est son dernier carnet de voyage. راحت الجامع نتاع باريس. Et je vais vous lire ce qu'elle a dit. Pour nous qui avons le privilège de faire des études, tant à faire pour mettre notre intelligence, notre activité et surtout notre cœur au service de nos sœurs qui sont moins privilégiées. Mon Dieu, faites que nous ne vivions pas en égoïstes. Notre pays a besoin de nous. Elle faisait des mathématiques d'un côté, وتقرأ آيات الكرسي بسم الله الرحمن الرحيم.
Hasiba était très marquée par un film. C'est l'islam. Hasiba كانت تصلي. L'islam نتاع الجدود. Elle avait dit vraiment, les Arabes, ils ont fait beaucoup de choses. Les musulmans ont laissé des merveilles. Elle lui disait, maman, si tu voyais les jardins de l'Alhambra, on dirait que tu es au paradis. Vous savez qu'il y a son nom en Amérique? Il y a une rue qui porte son nom en Amérique. Il y a des historiens américains qui sont en train de faire des études sur elle. كان عنده 17 ربيع السر والأمانة معاه محلة كانت ضيعة اسمه قرديه بوحميدي محمود كان هو همزة الوصل في الخفاء بين الجنود. Il y a aussi Bouhamidi, ce jeune de 17 ans, on ne connaît rien de lui. Je crois qu'il est temps pour faire du travail de recherche pour déchiffrer un peu sa mémoire. Un garçon extraordinaire. À l'âge de هكذاك 13 ans بداه الشي يخدم في راسو قبل ما يجي ياساف على لا بوينتا. محمود الله يرحمه قلت لك كان يقرا معايا درنا عامين اكزاكتومون باسكو درنا حتى السيرتيفيكا ديتود. قبل وانك تروح ما يقوش واش راك دير ما يقوش راك تروح للمسجد يقول لك روح للمسجد الشيوخه يتبراو. وكنت نقرا في الموركتشاوا كان واحد المسجد يقولوا له ليكول دو لا ريو دو سودان واللي كان معايا في الطاوله ابو عميدي محمود. ومن بعد ولاو لي كونفوكاسيون يجوا للدار اللي ماهوش يروح للمسجد. اللي دخل لنا الروح اون كالكو سورت هذه تاع الحب الوطن والنضال وهذه سي لو ديريكتور اللي كان اسمه بن بليديه. ولا خرج من المسجد يما تزقالو غير فوايو. كان يعطينا دي كور دو باتريوتيزم. يجي ماشي غير انا ومحمود الله يرحمه يجي ياكل يدير كاس سكروط ويروح دي فوا ما يفطرش ما يتعشاش دي فوا وقت ما نشوفش باليومين 3 ايام يجي يدخل ويخرج. كان هو يعطينا يقول لنا سي فوت بي سي سوسي يربينا. خافوا ذاك الوقت شوف قبيح يعني ما تعطيش نقولوا بتي جون هكذا تخاف ما تخافوش ولا كاش الهضره معاه. وخرجوا دي جون اللي برزوا كيما عرباجي كيما علي لابوينت كيما محمود بواميدي. الولد عمره ما تزوج جي 7 خرج مسكين خصو غير الزواج بو. مدينه سيدي عبد الرحمن والقصبه مدت شبان من 16 17 18 واجي طالع. والديه غرسوا فيه شخصيه قويه جدا وحب الوطن. ساكت عاقل وكل شيء وكنا نمشيو كيف كيف كنا نروحوا حتى لعندهم للدار. واحد النهار قدم لي بوعلام موساوي قالوا هاوليك اللي هضرت لك عليه. بوعلام قال لي سي بيان سي بيان ما قال لي والو مي من بعد جي سو ابري بوعلام موساوي سيتي ان شيف غانا دو لا ريزيستانس. يعني داك الولد كان شاد السر الوغ كيل ايتي اجون دو ليزون ديريكت. الرابع رمز الثورة والثوار يحبوها كبار وصغار ويسموها بدي عمار. كان مع الأبطال رواد هذه القصة اللي شاءت الأقدار أنهم يستشهدوا في القصبة. عمر نعرفه خاطر نعرف منين كيفاش يخرج كيفاش يجوز ومنين يجوز. فتي عمر الله يرحمه. عمر il doit transcender le milieu familial تاعو إلى آخره pour être la propriété de tous les Algériens, de la mémoire algérienne. La mémoire avec un grand thème. Donc tout le monde a le droit de travailler sur ça et de l'évoquer. Il est sorti de l'école à cause de la guerre, croyant pouvoir par la suite, une fois la guerre terminée, continuer ses études. وكانت تموت على بيتي عمر باسكو بيتي عمر avait l'âge de son frère. طفل عمر هذا كانت عنده واحد الميزه. اولا احتك قلت لك بزاف بجدو وجدو غرس فيه واحد الامور قمه في ماذا؟ في الشخصيه تاعو. تي عمر كان يلبس حتى الكوستيمات كان صغير 13 12 سنه كان يلبس كوستيمات يلبس كوستيم بروب نقي. 1993 عند خالتي حاجه ذهبيه الله يرحمها برحمه الله خزرت فيها قالت لي هيكوت قالت لي 1962 انت جيت مع يماك من البلاد مقطع سي توا كي هيريتي اللبسه ديالو باسكو جافي سون اج كي مات en 1957. On n'avait plus le goût, on était là plutôt تعرف عقلنا كاع في التراب وكنا عندنا واحد الايمان inimaginable
Petit Omar, je le classe parmi les gens qui ont un don particulier. جاز واحد من الفدائيين قال له عمو المشواره تاعك راهي تبان. المشواره وشنو؟ كابوسه تاعو كانت تبان. يهضر معك ما يضحك ما والو، يسمى سيدي سيريو ما كان والو. الجيز يا مامير يا ماما يفكرني في خويا كان شاطر وهو يشوف منا لما كانش لا بوليس باش نديرو الطريق. Petit Omar, il y en avait beaucoup dans nos villages, dans nos villes, des gens qui ont participé à cette guerre, soit des bergers, soit qui sont devenus des agents de liaison. الولد هذا يعني وعطى له ربي الذكاء تاع ما كانش عنده واحد كبير. بالك تهضر واش صاير في الدار، بالك تهضر واش شفت في الزنقه. سيتي اون éducation le secret comment par on était mûr avant l'âge. Petit Omar, on a intérêt justement, et je crois que c'est une obligation même à notre mémoire pour le valoriser et de le mettre en avant un peu plus. Parce que par son sacrifice, par son amour de la patrie, il a besoin d'être valorisé, et que nos enfants sachent ce qu'il était. Ils ont commis l'erreur de parler des enfants de la Casbah ou dans la résistance en les considérant dans leur scénario comme des enfants. Les enfants de la guerre ne sont pas des enfants. En citant certainement des expériences d'ailleurs, hein, pour nous dire, nous expliquer le comportement de Petit Omar et ses camarades. Faire une comparaison entre Guy Môquet et notre Petit Omar, il y a des ressemblances entre les deux personnages qui sont tous les deux issus dans des conjonctures historiques particulières, c'est-à-dire cette conjoncture, c'est la résistance du peuple français contre les nazis et l'occupation allemande, la résistance des Algériens contre l'occupation française. بالنسبة لبتي عمر شاف النساء، شاف الرجال، شاف الناس مام هذوك المنحرفين اللي دخلوا في الثورة وتابوا ودخلوا وشاركوا في الثورة، لأن الثورة هي جعلت منهم رجال بأتم معنى الكلمة، ولاو رجال وعليهم الكلام. Petit Omar n'est pas mort seul, مات مع جماعة. Guy Môquet مات مع جماعة كذلك les fusillés, je crois qu'ils étaient une dizaine. Ouais, c'était le plus jeune بيناتهم. Donner une belle image de notre résistance et de voir la participation de l'enfant justement dans cette guerre de libération. كاين أطفال دونك بتي عمر يمثل كل الطفولة الجزائرية، وهذاك التوازن هو اللي يدير الجودة والجمال تاع الفيلم ووسع الآراء ووسع التوجه والتمثيل في الفيلم. الفرنساويين جعلوا من الصورة تاع Guy Môquet يعني خلدوها. C'était une fierté ليا d'hériter les habits d'un révolutionnaire aussi important كيما هذاك. Entre parenthèses de conseil, je savais باللي l'évolution تلحق هكذاك je les aurais jamais jetés. نديرهم علم في داري ونغارديهم pendant longtemps. Ce sacrifice de ces résistants rentre dans cette grande marche de l'humanité pour son émancipation. Donc ils ne sont pas uniquement la propriété de l'Algérie, mais c'est des images qui sont universelles. نتصور هكا اطفال تاع مدرسه يجوا لهذاك المتحف تاع لي لابوينت بوحميدي وحسيبه وبتي عمر والمعلم يحكي لهم ماشي غير كيما في القسم باش يعيشوا اكثر الواقعه ويرجعوا ما ينساوهاش. ما ماتوش في قلوبنا وفي في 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 عقولنا عند الجزائريين كاملين مازالهم حيين. سيدي الشهداء حبهم ربي، خدم حاجة مليحة على بلادو وعلى وطنو، الحمد لله. أنا مقتنعة بهاد الناس والله يرحمهم. الله يرحم الشهداء وراهم في الجنة يتنعموا. Au Djibélé, un bouquet de roses rouges avec du feuillage vert et un ruban blanc, les couleurs du drapeau. كانوا ربعة والقصة تاعهم كانت روعة من نهار اللي خلقوا حتى